بسم الله والصلاة والسلام على رسول الله. جمسنوية بدع الزمان رحمة الله عليه. اعلم أيها العزيز، براي عزيز بزن به جبو چارتشتان دوی مروف نکو بکسب و بقزنج لباله بقلب و دل ترک دنیای بکه. جبر کو عمر دنیای هندکه و بلز دچه فنای و ناسکنه. بإيش و ألم الزوال و فراقه او لذتا وصال زو زایل دبه دبوره. لذتا دنیای وکا هنگوه بجحره بقاس لذتا وی ایش و علما ویجه. قبره کو لیویات تیه و توجی بلز ببروت چی تشتین دنیاین بخمل و خیس بتام و لذت وک هدیه قبول ناکه. لورا تشتی کل با اهل دنیای خوش تیزانین لور نخوشه. فسبحان الله فضل و کرم خود تعالی جه انسان را وصا مزنه کو او مال به امانتی دا انسان بسمیانه که مزن جه انسان دکره و ابقاء و حمایت که. قرآن جبو قلبان قوت و غدایه، جبو روحان شفایه. قرآن هم ذکر، هم فکر، هم حکمت، هم علم، هم حقیقته، هم شریعت، هم شفا قلبان و هدایت مؤمنان و رحمته. اعلم أيها العزيز، إنسان كوشي لسري ويبه نل بروي كار دنياي تكه وكوندات كه و نجي كيف خوش تبه بيه قزانشت كه. لورا دنيا ناسكنه دچه انسان جي پيرا دچه كابنه ره والسر گوهن ته موی سپیدر کتنه. پرانیا سریته لکفن هاتیه پیچانه. نخوشین کنیت کن لبدنات کون ودن جبو کشفا مرنه نه. هروسا عمرته ابدی لپیشیاته. راحتی و لذتا کتو دوی عمر باقی ده ببینی بس تنه گردای خیرت و خباتن ته دوی عمر فانی ده. هایته جوی عمرته ابدی قد تنيه. بريا كو سكراتا مرنه ته هشيار بكه هشيار ببه. خدا باقيه، بقاء و دوام عالمه بس ببقاويه. خدا مالك و خوديه، دخوازه ملك خويه الباته بكره و جبوته محافظه بكه. خدا غنيه مغنيه، مفتاح هر تشتي لباويه. انسانك دما ببه عبدك خالص جبو خدا را كائناتك و ملك خدايا دبه وك ملكي وي. نبجه از جوكي هر كسي ما هر كس حتى دريه قبريت كاره هوالتيات بك. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد من الأزل إلى الأبد.